بسم الله الرحمن الرحيم. محترم حیدری صاحب، محترم حاجی محمد انور شاہوانی صاحب، محترم میراج خان پرکاری اور ایلو ایڈوماک نما یہ مشکور اٹھ کنم کر اینو نا دا کچاری تھی دا مچی تھی نم مشکیم شریک بسرے ای کدان مست حاجی محمد انور حاجی محمد انور شاہونی نا ای مشکور اٹھ کہ ای داسکان کے الیکشن نا کیمپین رن شروع کرتے بھی سن ای حاجی صاحب نا خدمت تھی اینا کے موڑے وہ چاہتی ایو کنا سنگتا ہمو دے گوڑا وقت اس کے ننہ سلوے آنوان کرین آنوان تسن گوڑا موڑے ای حاجی صاحب نا خدمت ارس کریٹ کے ای صوبہ ای اسمبلیان نشن کرنی گے ٹویٹ اور قومی اسمبلیان ننا کینڈیڈیٹ ارے اے وقتا ایدری صاحب نا آغا محمود شاہ نا فیصلہ مطا بیسوس حاجی صاحب حاجی محمد انور کرنے پارے کہ صوبائی اسمبلی تھی ای طرح سگتا تو نا بارٹی مطلب کنا بارٹی پارے ای مشور کروٹ اور قومی اسمبلی نا ای تیرٹ کینڈیڈیٹ دا دوران تھی پیرنا حاجی محمد انور نا حاجی عبدالمنان ترین نا اوفتا رابطہ سکر اور عرافتا کہ حاجی صاحبی خرات عدیس نندار تینا جمعیت انتا لالا بات تی انتا جمعیت دفتری خرات ہمو دنی پار اعلان کرک تا حاجی صاحب ہمو دن اعلان کرتا ہو اور بلداز دیس تینا سنگتا تو ان بس ہمو دن ای کنا کٹی تا او اعلان کرے سو سے لیکن پدام ای حیدری صاحب نا اکٹی ای تبلیغ کرے لیکن پتا حاجی محمد انور پاری کے مطلب ای الیکشن کے اور بہرحال اینو نا ای محسوس کے ہوا کہ حاجی محمد انور مطلب دیرا حیدری صاحب نا حق کٹی کنا حق کٹی مستوم نا عوام نا حق کٹی او اسے خوبصورت ہو او مچیے سے بھی کرے خواہ سکتے دل کہنو کرے حاجی صاحب نا مشکور اور عرض کرن کہ حاجی صاحب اسیرا مخلوق نا مسائل کرا مونا پیش کرے گرا صدر مستہ ہو کہ کرا وسط یہ دے گرا صدر مستہ کہ کرا وسط ہی افس بہرحال تیرا مخلوق نا مفاد کے تیرا مخلوق نا خوشی کے تیرا مخلوق نا آسودگی کے نہ ای مستم کوشش کرے ہوں ای مستم انتس کے وسائل کرنا توٹی مستمی انتس کے کرا عقل کارم کرے نہیں انتس کے کرا سنگتا کرے مشور سنو داسم ای خصوصا مستوں نا مخلوق نا احسان مند ای خصوصا مستوں نا اس مخلوق کے اور عموماً کل بلوچستان کے بلوچ قوم کے ای ہمیشہ انشاءاللہ مطلب مستم کرا توار مستنے مطلب مستم ای پارون کے دا فیڈریشن تھی پاکستان فیڈریشن تھی کلان بننا سیاسی مسئلہ لنا قومی حقوق تا ہے اینو بھی پاو ہے کہ داڑی میں نا بننا رہنما بننا لیڈرہ کو کسس معاشی مسائل پائے کسس پین سیاسی مسائل پائے ایک گنا نظر تھی گنا نظر تھی کلان اینو قومی حقوق آنم بننا مسئلہ لنا بیدت سے گا ہمو بندگاہ کو 9,000 یا 10,000 اٹھ کے رہے داننا بعض اہم و مسئلہ سے نن ای نما ایلوزہ توسط ای نما ایلوزہ توسط ای مرکزی حکومتان ای ہمو مخلوق کے برسر اقتدار ای ہمو مخلوق کے ہمیشہ برسر اقتدار اور افتہ دوچی طاقت و قوت رہے ای پاکستان عدلیہ گانے یہ اندھا مطالبہ کیے ہوئے کہ ننا بیدہ سنگا مخلوق ہے ننا بیدہ سنگا سیاسی کارکنا کو نن افتا ہر کس پر نمیہ نصابی خواہن ہے ہر کس پر افتا نن حالا والے خواہن ہے نم افتے عذیت سن رہے ہیں
نم افتے اکوبت خانقات کی بند کرن رے نم افتے آرام درن رے نن اسی اسی تینا بندر نا حساب خوائن ہے او دعوی جگان کی ہندن کی اللہ سبحانہ تعالی تینا تخلیق ہے اللہ تعالی ننا خالق ہے ہندن کی ہر انسان ہر حیوان ہر گڑا دا کل کائنات اللہ سبحانہ وتعالی نا تخلیق ہے تے انسانم اللہ تعالی نا تخلیق ہے انتے کی اللہ تعالی ننا خالق ہے اور اللہ تعالی اسی لکبس انسان چلے اشرف المخلوقات نا دن کے ہر انسان اللہ سبحانہ وتعالی دوست کرے نن اللہ تعالی نا گناہگار میں انت ننیم تیرا عزیز قریبا تیرا زندگی بندہ تیرا دوست ننیم دن دوست اندا خطرہ ای نوا علم تے توسط کی اینو نا دا مچے توسط ای پاو کلان ننا اہمنگا مسئلہ ننا بیٹسنگا بندہ تا پرند کی نم افتے حسون کرن رہے نم داسکان افتے مونگا اکوبت خانگا تیری مونگا نم سیلہ تیری بند کرن رہے نن دا پانا کہ کلان بلا مسئلہ ننا بیٹا سنگا بندگا تا برامد کی ایٹ بھی کوئی دادے کنا نظر تھی مطلب کنا ذاتی رائے ممکنے کسس کنٹر اتفاقے یا کب ای پاو کہ اینو فیڈریشن آف پاکستان کی کلان ننا بلا مسئلہ قومی تاریخی حقوق ریاست کنات اسی آزاد و ریاست مسئلہ خان احمدیہ خان مرہوم او محمد علی جنات اسی معاہدہ اس کرے سو اور او کہہ رہے رضا کارن ہے نن کے شامل مسئلہ بس نن پانا ہے ٹھیک ہے مطلب دا سے کہ فیڈریشن جوڑ مسئلہ نن پانا داڑے بلوچ پشتون سندھی پنجابی انتس کے قومات دا کثیر القومی ریاستی رہ گرہ ننا قومی حقوقات پاکستان نا تیتر نا آئین تھی بائی دے ہندنوں تربیم مری کہ بلوچا تا پشتون تا سندھی تا پنجابی تا قومی تاریخ حقوقات گارنٹی تری دادا بغیر اگر کس پائے کہ اینو معاشی مسئلے یا اینو پین مسئلے یا دین نا مسئلے دا مسئلے اے مسئلے لیکن ای پاؤ تاکہ دامن کٹی سیاسی استحکام بتنی تاکہ دامن کٹی اسے پر ام سیاست بتنی دامن کٹی معاشی ترقی مری کرتا تاندہ خطرہ ایدوہ علم تھا توسط ای مرکز حکومت یا ارکس کے برسر اقتدار ہے ارکس نہ ڈیوٹی کے لٹ طاقتور کلان طاقتور اللہ سبحانہ و تعالی اے رحمت انسان ان طاقت دے دہ دے زندہ ہے بیس دے زندہ ہے چل دے زندہ ہے ہر سات سال زندہ ہے پھر آپ اوکائے کرنا بشتے کی آوار مرے نن پانا کے دا فیڈریشن کی مطلب اندہ ایران نہ بلو مستو ابلی کو بیٹر سنگھ انہوں نے بندگا تھا برام کی ڈٹمی کو قومی کو گتے تسلیم کریں یہ آجی محمد انور نا اور میر حاصل خان پرکاری نا اور میر حاصل خان پرکاری تو روار آجی رحیم خان نا یہ مشکور آجی رحیم خان ہر الیکشن تھی ننا غزل بازی یا ایڈو ننا پرکاری یا ایڈو ہر الیکشن تھی او کنتو سلی سنو انسو افتا غریبی مسنے افتا گاڑی مسنے افتا ووٹ مسنے او کھنیا بسنو ہر قسم کو کن تعاون کرے لو کرا ایرو علم کم ایرو کل علم کل عزیز اور یہ مسلم نہ عوام نہ یہ مشکور اسی تصویر میں بعض اہم اپاو کہ ای وقت اس ای گپ شپ ڈچنا ای تیرا مسلم گے چار حد پال داکن سنجیدی دا شوال نہ پارغن دا سوید پارغن کرے دا مونگچر کڑکوچنا بدرنگی تا دیکھئے لئے ان پارا گان کہہ رہے گوتر نہ کھنڈے دا پارا گولپور نہ کھنڈے نم ہر بو کہ داڑے مستوں گٹی پیسہ نہ دھند چلیں پک داڑے دلیل اور میر محبت نہ داڑے شاستہ چلیں گے پینتی نم ہر بو کنڈا تھی بھی محبوب پہ ہوگے دا کنڈا تھی بھی لیکن داڑے الحمدللہ ای مستوں نہ عوامہ فخر کیا ای بسم اللہ پاوتا ماشاءاللہ پاوتا کہ بدینا نظرات اللہ نمی امانت تھی کہ داڑے ایک الیکشن کی وہ مخلوق کن تو تعاون کی مخلوق کن کے پوسٹر جوڑ کے مخلوق کن کے گاڑیے تھے مخلوق کنے اسی غریب ہوئی لوں اسی اونا پین وہ سفر او کن کے اسی میل کر ستے او کن کے بورنا گونی ستے او کن کے برنجنا گونی ستے او کن کے اگر متو
بيشغولي داشي هتي كي بيشغولي كوينا كان كي هتي كان كي بين اي مستونا عواما اي فخر كي ولك دامون يمون اگر مريني وني كري انتو نو پیسا چلنگي جامو پیسا شاید کرا کن دیا ري شاید افتا قسم قسم تدعا فوري چلنگي جو اي نما اي رمتا کننا شکریا دا کیو اي ادري صاحب نام شکریا دا کیو اي جامی طلبا اسلام نا قائد نا مولانا فضل الرحمن نام اي شکریا دا وکی اي شکریا دا کیو مولانا صاحبم هندا ملکتی قوماتا حقوق نا ہی تکے انتے دا سکے دا افغان ماجری نے کے دا کر گشار مولانا صاحب صاف صاف پارے کہ پشتون آتے کہ نم دھاوٹ کشرے مطلب کرے پسند دف اندہ خاطر ای محسوس کے وقت دونکہ مولانا صاحب تیرا پشتون علم تے کے تیرا تواری برس کے ہندون تاڑی بلوچ پشتون سندھی پنجابی تے کے غریب و پنجابی مرے ہر پنجابی تے ظالم اف لیکن غریب و ہندون پنجابی ارے کہ ننیا نم لاچار ہو ننیا نم ختم ہو ای دعا شکریہ دا کے وقت کل اللہ سبحانہ وتعالی نے شکریہ دا کے وقت کہ اللہ غن خواست کے وقت اللہ غن افجاع کے وقت دا الیکشن کھٹو کا کھٹے تمو کا تمیت لیکن پر ام طریقہ خوشیت دا الیکشن تیرا بہتر انجام سرور ہے اللہ مہربانی